أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بينها توبة توبة. أتيت نجوت نجوت. نجينا حولها حيران خوف خيرا غدوت بدين اللذين يرون قريش زوجا زيغ سوف سيرا لشوبا شيبة صوما عصيت ترضون يرضين طوعا طيرا فرعون عين غورا غيرها عفونا أخفيتم قولا سقيت كوكب كيدا لوح عليها مولود ميلا नौम। हमने इसमें लीन का ध्यान रखना है, मजहूल ना हो। बनैना वैल। वक्फ की सूरत में मद्दे आरिज लीन हो जाएगा। हौना हैहात औतादा ऐनमा यौमा हौलैन कामिलैन عينين قوسين يومين